مسئله زمانی کردی که خواندنه به یعنی مثلا ما هری بینگه هینه و يعني ما يعني جرك ولا تشار السر كرن وش بوفه و هم هفتين جي دام بكن تكشينه كميجي جرك و هبه نجبنا في اوهات يعني گفتگو به راحت نکردن به وزارت التربیه سوری راحت نکردن و انجام ده ام گشتن انجامه که و انجامه که گوری يعني خاصه که گلی کرده گلی هریم هر گلی هریمه زمانی کردی تیدا هاتو قبول کردن لهيج الترفي ابدا يعني الترفي سرو كومار ده نهاتي وكرن يعني هن نهاتي مذاكرين البندويه مش بربي ابا مثلا هن مايه يعني هن رسمي نبي فرمي نبي بچن جران چونا مشامه ده هات وكرن استاجور ده هات نقاش كرن يكسرت كرن نينا لبالي او دكن يعني وكي شهر سريك تيجرين مساله تقنينه فنينه